السلام علیکم دوستو، کیا حال چال ہے؟ ٹھیک ہو؟ خوش ہو؟ سفر ہے سویر دا، ویلا ہے راجدھانی دی کہاݨی دا۔ سفر وی کریندے ہیں تے نال نال تہاکوں راجدھانی دی کہاݨی وی ݙسیندے ہیں۔ دوستو، راجدھانی دے وچ اڄ دیاں جیڑھیاں اہم خبراں تھی سڳدین، اوندے بارے وچ تہاکوں میں ݙسیندا ڄلداں۔ اڄ دی وݙی خبر جیڑھی ظاہر ہے اسلام آباد وچوں آسی یا ہے، او حکومت تے تحریک انصاف دے درمیان جیڑھے مذاکرات تھیندے پئن کمیٹیاں دی سطح تے، پارلیمانی کمیٹی ہے، ایویں سمجھو پارلیمان دی بݨائی ہوئی کمیٹی، پارلیمانی ارکان دی کمیٹی، اڄ اوندا ݙوجھا دور تھیوݨے 3 وڄے۔ اسپیکر ایاز صادق دی زیر صدارت کمیٹی دا اجلاس اڄ سݙایا ڳئے 3 وڄے۔ ان کیمرہ اجلاس ہوسی، مطلب اوپن اجلاس کوئی نہ ہوسی۔ تے اجلاس دے وچ پاکستان تحریک انصاف اڄ اپݨے تحریری مطالبات پیش کریسی۔ اڄ خبر اے وی آندی پئی ہے کہ ایں اہم اجلاس دے وچ وزیر اعلیٰ خیبر پختونخوا علی امین گنڈا پور وی شریک تھیسن۔ اجلاس وچ تحریک انصاف اپݨا چارٹر آف ڈیمانڈ پیش کریسی۔ حکومت چارٹر آف ڈیمانڈ دی روشنی وچ اپݨا لائحہ عمل وی ݙیسی۔ تحریک انصاف مذاکراتی کمیٹی دے جیڑھے ارکان ہن، انہاں وی اڄ اپݨے اجلاس ہک سݙ گھدے، جیڑھا کمیٹی دے اجلاس کنے پہلے اے اجلاس ہوسی۔ صاحبزادہ حامد رضا آکھیے جو حکومت کوں تحریری مطالبات ݙتے ونڄن یا نہ ݙتے ونڄن، اے فیصلہ وی اڄ دے اجلاس دے وچ کیتا ویسی، جیڑھا پاکستان تحریک انصاف دے مذاکراتی کمیٹی ہے، اوندے اجلاس نے، اوندے ارکان نے جیڑھا اڄ سݙیا ہوئے اجلاس۔ اے اہم خبر اے ݙیہدے ہیں کہ اڄ ایندے حوالے نال کیا خبراں نکلدین۔ ظاہر ہے پورے ملک دے نظراں ہن مذاکرات دے اتے۔ پاکستان تحریک انصاف دے جیڑھے وݙے مطالبے ہن، سب توں وݙا مطالبہ چیئرمین عمران خان صاحب دی رہائی تے نال نال سیاسی کارکنیں دی رہائی دا مطالبہ وی ہے۔ تے ول انہاں دا ہک ٻیا مطالبہ جیڑھا ہے، او 26 نومبر تے 9 مئی دے جیڑھے واقعات ہن، انہاں دی تحقیقات کیتے جوڈیشل کمیشن دا مطالبہ وی شامل ہے۔ آلدو 9 مئی دے جتنا وی لوگ ہن، خاص طور تے آرمی دی کسٹڈی دے وچ، انہاں دے فیصلے وی آ چکے ہن تے انہاں کوں سزائیں وی ݙے ݙتیاں ڳئن۔ لڳ بھڳ 105 لوگ ہن جیڑھے آرمی دی تحویل وچ ہن تے انہاں کوں ملٹری کورٹس نے سزائیں سݨا ݙتن۔ کجھ لوکیں کوں 10 سال دی سزا، کجھ کوں 9 دی، کنہیں کوں 7، 8 سال، 4 سال، 6 سال، 2 سال تک دیاں سزائیں جیڑھے ہن، او ݙتیاں ڳئن۔ ایں توں علاوہ طویل مذاکرات توں بعد کرم دے جیڑھے حالات ہن، امن امان دے حوالے نال ہک جرگہ جاری ہا کئی ݙینہاں توں، او جرگہ کل ختم تھی ڳیا ہا تے معاملات وی طے تھی ڳئے ہن۔ 14 نکات دے اتے اتفاق کیتا ہا کرم امن جرگے نے۔ معاہدے دے تحت بنکر ہک مہینے دے اندر سٹ ݙتے ویسن، جیڑھے بنکر بݨائے ڳئے ہن۔ معاہدے دے مطابق شرپسند عناصر کوں پناہ ݙیوݨ آلے لوگیں کوں مجرم تصور کیتا ویسی۔ اسلحے دے استعمال تے متعلقہ علاقے دے خلاف کارروائی تھیسی۔ مذکورہ علاقے دے وچوں اسلحہ ضبط تھیسی تے 1 کروڑ روپیہ جرمانہ وی کیتا ویسی۔ سڑکیں دی حفاظت کیتے ایپکس کمیٹی دے فیصلے تے عمل کیتا ویسی۔ بے دخل شدہ خاندانیں کوں آبائی علاقیں دے وچ آباد کیتا ویسی۔ آمد و رفت دے آوݨ ونڄݨ دے سارے رستیں تے کوئی رکاوٹ نہ لائی ویسی۔ صوبائی حکومت آکھیے جو اسلحہ حوالگی دے حوالے نال فریقین رضامند تھی چکن۔ وزیر اعلیٰ خیبر پختونخوا وی کرم معاہدے کوں خوش آئند قرار ݙتے تے آکھیے جو صوبائی حکومت دی کوششاں رنگ گھن آئن۔ زمینی راستہ کھلݨ دی راہ ہموار تھی چکی ہے۔ شہری اپݨے صفیں دے وچ اتحاد پیدا کرن۔ لڑائی تے تشدد کہیں وی مسئلے دا حل کوئے نی۔ تشدد نہ علاقے نہ ہی حکومت دے مفاد اچ ہے۔ علاقے اچ امن ہوسی تاں ہی ترقی ممکن ہے۔ کراچی سمیت ملک بھر اچ ایں حوالے نال جیڑھے دھرنے ہن، او وی ختم تھی ڳئن۔ شرکا منتشر تھی ڳئن تے تمام رستے کھول ݙتے ڳئن۔ سڑکاں دے اتے ٹریفک دی روانی وی بحال کر ݙتی ڳئی ہے۔ راجہ ناصر عباس نے وی کل شام کوں نیشنل پریس کلب اسلام آباد دے وچ میڈیا نال ڳالھ مہاڑ کیتی۔ انہاں نے وی آکھیے، انہاں دے طرفوں وی بیان آئے جو فریقین نے معاہدے دے اتے دستخط کر ݙتن۔ عمل درآمد دے حوالے نال بال ہݨ حکومت دے کورٹ اچ ہے۔ ݙیکھو حکومت کیویں ایں معاہدے دے اتے عمل درآمد کرویندی ہے۔ ایں توں علاوہ مغربی ہوائیں دی انٹری we تھی چکی ہے۔ موسم دا حال حویلہ ݙیندے ڄلوں تاں اسلام آباد دے وچ رات ہلکی بارش تھئی ہے تے اینجھے ویلے وی ایویں کہیں ویلے سجھ جھاتی پیندے تے ول لک ویندے بادلیں دی اوٹ اچ۔ جھڑ مینہ دا موسم تھیا ودے۔ شہر دے مختلف علاقیں اچ ہلکی بارش وی تھئی ہے، رات وی تے اڄ وݙے ویلے وی کجھ علاقیں دے وچ بارش دیاں کݨیاں ڈھٹھن۔ اے ہن سئیں اڄ دیاں خبراں۔ ہک ٻی جیڑھی اہم خبر ہے، او ہے خصوصی سرمایہ کاری دی جیڑھی سہولت کونسل ہے، اوندی ایپکس کمیٹی دا اجلاس جیڑھا ہے اڄ تھیسی۔ وزیر اعظم شہباز شریف اجلاس دی صدارت کریسن۔ وزرائے اعلیٰ سمیت اعلیٰ حکام اجلاس دے وچ شریک تھیسن۔ اے ہک اہم خبر ہے جیڑھی میں تہاکوں ݙتی ہے۔ ایں توں علاوہ ترقیاتی کم دا حال حویلہ تہاکوں ݙیندے پئے، لنگھدے پئے سرینا چوک، سرینا چوک فلائی اوور تے انڈر پاس دا جیڑھا منصوبہ زیر تعمیر ہے، اتھوں دی صورتحال ہے۔ کم چھکی پئے مارکا، رات ݙینہہ تہاݙے سامݨے ہے۔ ٹرک ہن سیمنٹ دے جیڑھے روڈ تے روز وٹیندن، پتھر، بجری، سریا بھری کھڑن مارکا۔ ݙیکھو اے روڈ کݙاں تک مکمل تھیندے۔ 90 ݙینہہ اچ مکمل کرݨ دا آکھیا ڳیا، 50 توں ودھ ݙینہہ تھی چکن۔ اے ہݨ ݙیکھاں کݙاں مکمل تھیسی۔ ایندے حوالے نال وی تہاکوں اپڈیٹ ݙیندے رہ ویسوں۔ اڄ راجدھانی دی کہاݨی دے وچ ایں ویلے تک ایہو۔ شام کوں آندی واری تہاکوں ݙسیسوں کہ مذاکرات دا کیا بݨے، مذاکرات دے وچوں کیا نکتھے تے پاکستان تحریک انصاف نے جیڑھے تحریری مطالبات ہن، او کیا پیش کیتن۔ اے ساریاں ڳالھیں، اے سارے قصے شام کوں کریسوں۔ شام تک میکوں ݙیو اجازتاں۔ ویندے ویندے ارداس اوہا کیتی ونڄاں کہ میݙا اے جیڑھا ولاگ ہے دوستو، ایکوں شیئر لازمی کرائے۔ یوٹیوب تے ݙیہدے ٻیٹھے ہو تاں ایکوں کمنٹ کیتی ونڄو، ایندے تے لائک کیتی ونڄو۔ اگر میݙا چینل سبسکرائب نہیں کیتا تاں کر چھوڑو اڄ۔ تے نال فیس بک تے وی اگر تساں ݙیہدے ٻیٹھے ہو تاں اتھاں وی شیئر the option ہے، شیئر کرو، کمنٹ کرو۔ تے نال اگر پیج لائک نہیں کیتا ڈیلی سویل دا، او پیج لائک کر چھوڑو۔ تے نال ایکس تے اگر تساں ݙیہدے ٻیٹھے ہو تاں ایکس دے اتے وی ری پوسٹ the option ہے، کوٹ ری پوسٹ the option we موجود ہے، تے لائک the option x تے وی موجود ہے۔ تساں اتھاں وی لائک کر سڳدے ہو۔ شام کوں ول ملدے ہیں راجدھانی دی کہاݨی۔ تو ہݨ ایہو کجھ، اپݨے دوست، اپݨے ہوسٹ غضنفر عباس کوں اجازت ݙیو۔ رب سوہݨے دے حوالے۔